شامی پوک گیلان مناسب افطاری. سلام جغلان، به کانال آشپزی آزی رشتی خوش بمویید. بیشیم با هم طرز تهیهٔ ایتأ شامی پوک و خوشمزه با هم شمره یاد بدم. نیاز داریم به یک لیوان نخود، دو تا لیوان لپه، 250 گرم گوشت گوساله یا گوسفندی، ای بنه پیاز کوچیک و ایتأ دنه سیب زمینی. من مواد دو برابر در نظر بیگیفتم. تمام مواد زودپز جا بنم به مدت 45 دقیقه بپزه. شما اگه زودپز ندارید، 2 ساعت با شعله کم اجازه بدید تا بپزه، تا آبش کاملاً خشک به. بعد از پخت گوشت جدا بکنید و ریش ریش بکنید. مابقی مواد یا چرخ گوشت جا دوکنید، قشنگ چرخ بکنید، یا اگر که مخلوط کن یا میکسر یا هر وسیلهٔ دیگه که دارید، تأنید کاره بکنید. وقتی تمام مواد که میکس بوکودیم، نمک و فلفل و زردچوبه و ایتأ دانه مرغانه، همهٔ مواد با هم قاطی کنید تا به شکل خمیر در بیه. نیاز به آرد یا هیچ چیز دیگه‌ای نییه. اگه شیمی اندازان درست ببه، چسبندگی خوبی پیدا کنه. از ان مواد به اندازهٔ نارنگی گلوله بوکونید شیمی دس درون، ایتأ خکاره روغن دوکنید و داغ کنید. از ا شامی خوشمزه تابه جا دوکنید. حتماً اونه وسط سوراخ بدید تا قشنگ شامی مغز پخت خوشمزه در بیه. به همین راحتی. شامیانه ایتأ ایتأ تابه جا تاودید تا انه هر دو ور قشنگ سرخه به. با ا دستوری که جغلان شمره بگفتم، ایتأ دانه مرغانه کافیه. نیاز نییه که چند دانه مرغانه بزنید. وقتی انه هر دو ور قشنگ سرخه بوسته، در کنار چای و رشته خوشکار و فرنی و سبزی و پنیر سیامزگی، نئینی که چه لذتی داره. امیدوارم که افطار چکنید و از خوردنش لذت ببرید. حتی شما هم که روزه نرید ا کار بکنید. لایک و کامنت و سابسکرایب جغلان شمره فراموش نبه. به همین خوشمزگی. شیمی جان بلا می سر، شیمی قربان بشم.